अस्सलाम वालेकुम तमाम मोमिन और मोमिनात। इब्तिदा में सबसे दरख्वास्त है कि एक मरतबा सूरह फातिहा की तिलावत करें तमाम मरहूमीन मोमिन मोमिनात के लिए। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तक़ीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़दूबि अलैहिम वलद्दाल्लीन। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। اللهم إني أفتتح الثناء بحمدك فأنت مسدد للصواب بمنك وأيقنت أنك أنت أرحم الراحمين في موضع العفو والرحمة وأشد المعاقبين في موضع النكال والنقمة وأعظم المتجبرين في موضع الكبرياء والعظمة. اللهم أذنت لي في دعائك ومسألتك فاسمع يا سميع مدحتي واجب يا رحيم دعواتي وقل يا غفور عثراتي. فكم يا إلهي من كربة قد فرجتها وهموم قد كشفتها وعثرة قد عقلتها ورحمة قد نشرتها وحلقة بلاء قد فككتها. फिर वो दुआ का हिस्सा आ गया जहां बार बार इमाम सिखा रहे हैं अल्लाह का शुक्र अदा करो। आज की रात जो नेमत के तौर पे मिली है इसका शुक्र अदा करो। जितनी नेमतें अल्लाह ने दी हैं उनका शुक्र अदा करो। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी लम यत्तखिज़ साहिबतन वला वलदा वलम यकुन लहू शरीकुन फिल मुल्क वलम यकुन लहू वलियुम मिनज़्ज़ुल वकब्बिरहु तकबीरा। अल्हम्दुलिल्लाह बिजमीइ महमिदिही कुल्लिहा अला जमीइ निअमिही कुल्लिहा। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी ला मुदाद्द लहू फी मुल्किही वला मुनाज़िअ लहू फी अम्रिही। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी ला शरीक लहू फी खल्क़िही वला शबीह लहू फी अज़मतिही। अल्हम्दुलिल्लाहिल फाशी फिल खल्क़ अम्रुहु व हम्दु अज़्ज़ाहिर बिल करम मज्दु अल-बासित बिल जूद यदु ला तंक़ुसु ख़ज़ाइनु व ला तज़ीदु कसरतुल अताए इल्ला जूदन व करमन इन्नहु हुवल अज़ीज़ुल वहाब। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका क़लीलन मिन कसीरिन मा हाजतिन बी इलैहि अज़ीमन व ग़िनाका अन्हु क़दीमुन व हुवा इंदी कसीरुन व हुवा अलैका सहलुन यसीरुन। अल्लाहुम्मा इन्ना अफ़्वका अन ज़ंबी वतजावुज़क अन ख़तीअती वसफ़हक अन ज़ुल्मी वसित्रक अला क़बीह अमली वहिल्मक अन कसीर जुर्मी अन्दमा कान मिन ख़ताई वअम्दी अत्मअनी फ़ी अन अस्अलुक मा ला अस्तौजिबुहु मिनका अल्लज़ी रज़क़तनी मिन रहमतिक वअरैतनी من قدرتك وعرفتني
من اجابتک، میرے اللہ یہ جو مجھے ہمت مل رہی ہے گناہ کرنے کے باوجود پھر بھی تیرے در پہ آ کے فقیری کروں، اس کی وجہ تیری رحمت ہے، اس کی وجہ تیرا کرم ہے، جب میں تیرے کرم اور رحمت کو دیکھتا ہوں تو نا امیدی سے بچ جاتا ہوں اور تجھ سے مانگنے آ جاتا ہوں، اور تجھ سے مانگتے ہوئے فصرت ادعوک آمنا واسألک مستانسا لا خائفا ولا وجلا، تجھ سے مانگتے ہوئے ڈرتا نہیں ہوں، یہ تیرا کرم ہے، یہ تیری رحمت ہے، مدلن علیک فیما قصدت فیہ الیک، مگر میرے اللہ جب میں مانگتا ہوں، جب میری دعا قبول نہیں ہوتی، جب میری دعا دیر میں قبول ہوتی ہے، گناہ کر کے آیا ہوں، ہمت پھر بھی آنے کی ہوئی ہے، اب جو میری دعا جب قبول نہیں ہوتی میں تجھ سے ناراض ہونے لگتا ہوں، گنہگار بھی میں ہوں، بجائے اس کے کہ شکر کروں تو نے مجھے اجازت دی خود سے بات کرنے کی، جب میری دعا قبول نہیں ہوتی میں تجھ سے ناراض ہونے لگتا ہوں، فَإِنْ أَبْتَى عَنِّي عَتَبْتُ بِجَهْلِي، میری دعا دیر میں جب قبول ہوتی ہے اپنی جہالت کی وجہ سے تجھ سے ناراض ہوتا ہوں، وَلَعَلَّ الَّذِي أَبْتَى عَنِّي هُوَ خَيْرٌ لِّي لِعِلْمِكَ بِعَاقِبَةِ الْأُمُورِ، حالانکہ میری دعا اگر دیر میں قبول ہو رہی ہے اس میں بھی تو بہتر جانتا ہے کہ کیا مصلحت ہے، شاید جو چیز مانگ رہا ہوں اس میں میرے لیے نقصان ہے، تبھی تو دیر میں دے رہا ہے، میں اپنی عاقبت کو نہ جانتے ہوئے دعا کے قبول نہ ہونے کی وجہ سے تجھ پہ ناراض ہوتا ہوں، لیکن کتنا پیارا جملہ، فَلَمْ أَرَى مولا کریما، میرے اللہ مگر میں نے تجھ جیسا کریم خالق و مالک نہیں دیکھا، میں گناہ کرتا ہوں مگر پھر بھی آنے دیتا ہے، پھر دعا کرتا ہوں جب دعا قبول نہیں ہوتی، جب تجھ سے ناراض ہوتا ہوں پھر بھی تو مجھے پیار سے بلاتا ہے، بڑے پیارے جملے ہیں، فَلَمْ أَرَ مَوْلًا كَرِيمًا، تجھ جیسا کریم مالک نہیں دیکھا، أَصْبَرَ عَلَى عَبْدٍ لَئِيمٍ مِنْكَ عَلَيَّ، مجھ جیسے بدبخت گنہگار بندے پہ پھر بھی تو صبر کر رہا ہے، یا رب میرے اللہ، انک تدعونی، تو مجھے بلا رہا ہے، آج شب قدر اللہ بلا رہا ہے، فَأُوَلِّي عَنْكَ، مگر میں ڈرامے دیکھ کے ٹائم ضائع کر کے تجھ سے منہ موڑ رہا ہوں، مگر میں دوسرے دنیا کے کاموں میں مست ہو کے تجھ سے منہ موڑ رہا ہوں، وَتَتَحَبَّبُ إِلَيَّ، تو مجھ سے محبت سے پیش آ رہا ہے، فَأَتَبَغَّضُ إِلَيْكَ، میں تجھ سے دشمنی اور بغض سے پیش آ رہا ہوں، وَتَتَوَدَّدُ إِلَيَّ فَلَا أَقْبَلُ مِنْكَ، تو مجھ سے مودت کے ساتھ پیش آ رہا ہے، تو محبت کا اعلیٰ ترین درجہ، فَلَا أَقْبَلُ مِنْكَ، مگر میں تیری مودت کو قبول نہیں کر رہا، پھر میں منہ موڑ رہا ہوں، دنیا داری کی طرف جا رہا ہوں اور تجھے پیٹھ دکھا کے تجھے پشت کر رہا ہوں، فَلَا أَقْبَلُ مِنْكَ،
كأن لي التطول عليك فلم يمنعك ذلك من الرحمة لي والإحسان إلي. इतनी बुराइयों के बावजूद फिर भी तू मुझ पे रहमत नाजिल करता है, फिर भी तू मुझ पे एहसान करता है. والتفضل علي بجودك وكرمك فرحان عبدك الجاهل. अपने जाहिल बंदे पे रहम फरमा वजुद अलई है बेफदले एहसानिक इन्नका जवादुन كريم. الحمد لله مالك الملك مجري الفلك مسخر الرياح فالق الإصباح ديان الدين رب العالمين. الحمد لله على حلمه بعد علمه والحمد لله على عفوه بعد قدرته والحمد لله على طول عناته في غضبه وهو قادر على ما يريد. الحمد لله خالق الخلق باسط الرزق فالق الإصباح ذي الجلال والإكرام والفضل والإنعام الذي بعد فلا يرى وقرب فشهد النجوى تبارك وتعالى. الحمد لله الذي ليس له منازع يعادلون ولا شبيه يشاكل ولا ظهير يعاضد قهر بعزته الأعزة وتواضع لعظمته العظمى فبلغ بقدرته ما يشاء. الحمد لله الذي يجيبني حين أنادي ويستر علي كل عورة وأنا أعصي ويعظم النعمة علي فلا أجازي. فكم من موهبة هنية قد أعطاني وعظيمة مخوفة قد كفاني وبهجة مونقة قد أراني فأثني عليه حامدا وأذكره مسبحا. الحمد لله الذي لا يهتك حجابه ولا يغلق بابه ولا يرد سائل ولا يخيب آمل. الحمد لله الذي يؤمن الخائفين وينجي الصالحين ويرفع المستضعفين ويضع المستكبرين ويهلك ملوكا ويستخلف آخرين. والحمد لله قاسم الجبارين مبير الظالمين مدرك الهاربين نكال الظالمين صريخ المستصرخين موضع حاجات الطالبين معتمد المؤمنين. الحمد لله الذي من خشيته ترعد السماء وسكانها وترجف الأرض وعمارها وتموج البحار
ومن يسبح في غمراتها. الحمد لله الذي هدانا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. الحمد لله الذي يخلق ولم يخلق ويرزق ولا يرزق ويطعم ولا يطعم ويميت الأحياء ويحيي الموتى وهو حي لا يموت بيده الخير وهو على كل شيء قدير. اللهم صل على محمد عبدك ورسولك وأمينك وصفيك وحبيبك وخيرتك من خلقك وحافظ سرك ومبلغ رسالاتك أفضل وأحسن وأجمل وأكمل وأزكى وأنمى وأطيب وأطهر وأسنى وأكثر ما صليت وباركت وترحمت وتحننت وسلمت على أحد من عبادك وأنبيائك ورسلك وصفوتك وأهل الكرامة عليك من خلقك. اللهم وصل على علي أمير المؤمنين وصي رسول رب العالمين عبدك ووليك وأخي رسولك وحجتك على خلقك وآيتك الكبرى والنبأ العظيم. وصل على الصديقة الطاهرة فاطمة سيدة نساء العالمين. وصل على سبطي الرحمة وإمامي الهدى الحسن والحسين سيدي شباب أهل الجنة. وصل على أئمة المسلمين علي بن الحسين ومحمد بن علي وجعفر بن محمد وموسى بن جعفر وعلي بن موسى ومحمد بن علي وعلي بن محمد والحسن بن علي والخلف الهادي المهدي. حجتك على عبادك وأمنائك في بلادك صلاة كثيرة دائما. اللهم وصل على ولي أمرك القائم المؤمل والعدل المنتظر وحفه بملائكتك المقربين وأيده بروح القدس يا رب العالمين. اللهم اجعله الداعي إلى كتابك والقائم بدينك. استخلفه في الأرض كما استخلفت الذين من قبله. مكن له دينه الذي ارتضيته له. أبدله من بعد خوفه أمنا يعبدك لا يشرك بك شيئا. اللهم أعزه وأعزز به وانصره وانتصر به وانصره نصرا عزيزا وافتح له فتحا يسيرا واجعل له من لدنك سلطانا نصيرا. اللهم أظهر به دينك وسنة نبيك
حتى لا يستخفي بشيء من الحق مخافة أحد من الخلق. اللهم إنا نرغب إليك في دولة كريمة تعز بها الإسلام وأهله وتذل بها النفاق وأهله وتجعلنا فيها من الدعاة إلى طاعتك والقادة إلى سبيلك وترزقنا بها كرامة الدنيا والآخرة. اللهم ما عرفتنا من الحق فحملناه وما قصرنا عنه فبلغناه. اللهم المم به شعثنا وشعب به صدعنا وارتق به فتقنا وكثر به قلتنا وأعزز به ذلتنا وأغن به عائلنا واقض به عن مغرمنا واجبر به فقرنا وسد به خلتنا ويسر به عسرنا وبيض به وجوهنا وفك به أسرنا وأنجح به طلبتنا وأنجز به مواعيدنا واستجب به دعوتنا واعتنا به سؤلنا وبلغنا به من الدنيا والآخرة أموالنا واعتنا به فوق رغبتنا يا خير المسؤولين وأوسع المعطين. اشف به صدورنا وأذهب به غيظ قلوبنا واهدنا به لما اختلف فيه من الحق بإذنك إنك تهدي من تشاء إلى صراط مستقيم. وانصرنا به على عدوك وعدونا إله الحق آمين. اللهم إنا نشكو إليك فقد نبينا صلواتك عليه وآله وغيبة ولينا وكثرة عدونا وقلة عددنا وشدة الفتن بنا وتظاهر الزمان علينا. فصل على محمد وآله وأعنا على ذلك بفتح منك تعجل وبضر تكشف ونصر تعز وسلطان حق تظهر ورحمة منك تجللناها وعافية منك تلبسناها برحمتك يا أرحم الراحمين.